ہک ݙینہہ ماء پتر کٹھے ٻیٹھن۔ بی بی آہدی، لال ہک سوال ہے۔ ٻچڑے جی ولے۔ اکبر پیر چم کے آہدے، پھپھی اماں، توں میݙی ماں تے لفظ سوال، حکم کرو، اللہ کرے میں سمجھا گھناں۔ بی بی آہدے، لال ایہا خواہش ہے، کل نفس ذائقۃ الموت، میں جݙاں دنیا توں ٹراں، میݙا جنازہ راتی چوائیں۔ ایہا خواہش ہے، جݙاں میں دنیا توں ٹراں، میݙا جنازہ راتی چوائیں۔ میں وݙی پردہ دار ماں دی دھی ہاں، مینوں پردہ دفن کریں۔ جنت البقیع، ݙاݙی زہرا دی مزار نال میݙی مزار بݨاویں۔ جواب سݨسیں، ݙیکھیں میݙو۔ اکبر آہدے، پھپھی اماں گھبریوو نہیں، اگر میں جیندا ہویم تاں وعدہ پورا نہیں بݨساں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ علامہ صاحب، تہاݙے ٻچڑے جیویں۔ ٻہوں سوہݨی مکاݨ ٻیٹھے ݙیندے۔ جیڑھے ویلے اکبر آکھے میں جیندا ہویوم تاں وعدہ پورا نبھیساں، لفظ تاں نہ، ماں دے جگر تے ارا چلے۔ رڄ رنی ای علی دی دھی۔ اکبر آہدے، پھپھی اماں، میں کوئی ایہو جیہا لفظ تاں نہیں آکھا۔ جوانی ماݨے، میݙے سامݨے روندے کیوں ویندے ہو؟ بی بی آہدی ہے، لال، ٻڈھڑیاں ماواں دے سامݨے تئیں جیہے سوہݨے ٻچڑے اے جیہے لفظ نہیں آہدے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ توں جیویں جگ جگ صبا بݨاویں تے شالا تھیویں توں لکھ ناویں۔ توں جیویں جگ جگ صبا بݨاویں تے شالا تھیویں توں لکھ ناویں۔ اکھیاں دے کل توں سیر پاویں، میݙی دعا ہے توں سکھ سہاویں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ اکھیاں دا کل توں سیر پاویں، میݙی دعا ہے توں سکھ سہاویں۔ نی بھیݨ سک دیاں پلوں ٻدھاویں، نی بھیݨ سک دیاں پلوں ٻدھاویں، نی بھیݨ سک دیاں پلوں ٻدھاویں۔ سجایا تھیوی اے پوہر ماں دا، سݨو مسا۔